زیادہ۔ اے ݙیکھو ویگن آر گݙی بالکل لڳی پئی ہے، اے پمپ دے اتے لڳی ہے۔ نو کوئی دوستو، او پراں کر۔ السلام علیکم، کیا چال ہے پیارے دوستاں؟ امید کرنے سارے پیارے بھائی خیریت نال ہوسو۔ میں محمد اشفاق، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملتانی منڈا دے ولاگ۔ کرنے سٹارٹ، او توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر کے ول کرنے اڄ دی ویڈیو شروع۔ تے بھائی میرا کراچی توں واپسی آ چکے تے کراچی چ آئے اتھاں ہݨ میرے کوں ملݨ آئے، ایویں ڳالھ ہے؟ جی۔ سلام کرو۔ کیا حال ہے؟ السلام علیکم۔ السلام علیکم۔ دوستو، کیا حال چال ہے؟ دوستو، کیا حال چال ہے؟ کیا حال چال ہے؟ ٹھیک ہے بھائی۔ او آدھنا سا ٹھیک ہے، توں ٹھیک ہے؟ میں ٹھیک ہاں۔ بالکل ٹھیک ہے؟ بالکل ٹھیک ہاں۔ تے ول کراچی جو اتنے وقتی کیوں ول آئے؟ ہالی عید کوں چھی ݙیہاڑے پن پورے۔ چار ݙیہاڑے پن، چار ݙیہاڑے۔ میں اینگل ترٹ پئی ہے ول آیا۔ اینگل ترٹی، اینگل ول آیا؟ جی ہاں۔ اچھا۔ اچھا، میری اینگل ترٹ پئی، اینگل ول آیا۔ ول ہݨ سیٹ تھی ڳئی اینگل؟ ہالی سوڄ ودی ہے۔ کیڑھی اینگل ہے؟ اے والی اینگل ہے۔ اے اینگل ہے، ترٹ ڳئی ہے؟ جی ہاں۔ ہالی سُڄی کھڑی ہے، ݙیکھو۔ تہاکوں تاں پتہ نہیں لڳدا، صاف ݙیکھو ول نظر آندے۔ اے جگہ ݙیکھو، اے سُڄی کھڑی ہے۔ چلو، کوئی ول دوائی شوائی گھن گھدی ہے؟ دوائی دی اساں خود دی دوائی ہے۔ تاں خود دی دوائی ہے وے۔ او آہدے اساں خود دی دوائی ہے۔ تے ٻیا سݨاؤ۔ ٹھیک ہے۔ ٻیا تساں سݨاؤ دوستو، طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ویڈیو ݙیہدے وے، چینل کوں سبسکرائب نہیں وے کرنے۔ تساں بابا اڄ کل بے رخیاں، رخیاں، رخیاں گھدی ویندے وے۔ کیا تساں میکوں ڄاݨدے نہیں وے؟ ہنگل سبسکرائب نہیں وے کرنے۔ چلو کوئی ڳالھ۔ دوستو، ساݙا ڈھانڈے والا ڈاکٹر آ چکے۔ تے ہتھ دا لاؤ چا بھیا۔ اپݨا ناں ہی ݙساؤ چا میرے دوستاں۔ ڈاکٹر محمد اکبر ڈوگر۔ ڈاکٹر محمد اکبر ڈوگر، اے ݙیکھو، اے وچھا ساݙا اساں لمبا لمبا کیتی پئے، بیمار کائنی۔ متاں سمجھائے تساں بیمار ہے۔ اے بیمار کائنی، ایندے جیڑھے سنڳ ہن نا، اے سڑیندے پئے۔ اڄ تک کوئی ݙکھے نا کیویں سڑیندے ہن تے کیا ایندی ترتیب ہوندی ہے۔ جیڑھے ایندے، انہیں سنڳ ڄامن نا، ول بندیاں کوں مریندے، ول بندے کائنا مریندے، ایویں نا؟ جی، جی۔ کائنا مریسن ول؟ کائنا مریسن۔ اے ول بندیاں کوں نہیں مریندے۔ تے وی آئی پی سنڳ سڑیندا، اساں یا کہیں کوں سݙیندے ہیں، جو جیڑھا مسئلہ ہوئے جانوراں کوں، اساں ہر ویلے کوں سݙیندے ہیں۔ تے ہݨ سنڳ سڑیندے پئے، تے ول تہاکوں ݙکھیسوں کیویں سڑدے، ترتیب چیک کرا۔ او بھڄدے، وچھا بھڄدے۔ وچھا کھیر پیتی پئے، زور مریندا پئے۔ اے دوائی ہے وے، ایں دوائی دا ناں کیا ہے؟ پارسا ٹیوب۔ پارسا ٹیوب۔ اے ٹیوب ہے، اے ٹیوب ہے، جیویں ݙنداں والی ٹیوب نہ ہووے نی۔ جی، جی۔ کائنی، اے ٻئی ہوندی۔ اے ٻئی ہوندی؟ جی، جی۔ اے ہݨ ٹیوب ہے، اے نہ ایکوں تلوں ساڑ گھتیسی ایندے سنڳاں کوں۔ اتے ول ملیسو نا۔ جی، جی۔ اے ول ہݨ ملیسن نہیں لکڑ نال۔ اے چیک کرو، اے طریقہ ہے ویندا۔ اے جیلے ول ساڑ گھنسوں ول تہاکوں ݙکھیسوں۔ ایندے نال اے ساڑݨ نال اے نکل آئے، لال لال جیڑھا نکلی ݙوئی۔ اے ݙوہاں سائیڈاں توں ہے۔ او کھڑ۔ او ہتھ نہیں لاوݨے دا۔ او آہدے پتے ول میکوں ایہو کرے نے۔ اے ݙیکھو، اے ݙوہاں سائیڈاں توں اے لال لال جگہ تھی چکی ہے۔ تے ہݨ کتنی ݙیہاڑیاں بعد اے زخم چھٹ ویسی؟ ہک ہفتے بالکل۔ ہک ہفتے بالکل صاف تھی ویسی؟ جی، جی۔ تے ہݨ شو تکلیف تاں تھیندی کھڑی ہے جی؟ تھوڑی تھوڑی اڄ تھیسی، کل کائنا تھیسی۔ ٹھیک ہے، ول ہݨ ویندے پئے وے؟ جی، جی۔ چلو، اللہ بارک۔ بھانجا میرا محمد قدیر تے میں اساں چاوݨ آ ڳئے لکڑی، تے اساں ہݨ چینے لکڑی۔ کیویں بھائی؟ چا کے ڄلݨے ٻیا کیا؟ ہاں، تھوڑے ڳائیں ݙومݨے من کے۔ تھوڑے چھک ول میں چھکیاں دوستاں کوں کیویں لکڑی چھکینے آپ۔ چھک جوان۔ اے ویڈیو بݨا بݨا کے میکوں لکڑی چھکینا۔ نہ، نہ، میں چھکیساں۔ ہالی اے چھکینا ول میں چھکینا، تک ݙکھیساں بھائی، میں چھکینا نہیں چھکیندا۔ ہاں بھائی، چھک چھک زور لا۔ بھائی اینگل ٹوٹے، زور نہیں لڳدا۔ ہاں، ول میں چھکیندا موبائل پر۔ توں کیمرہ مین کر، میں چھکیندا۔ دوستو، ہݨ میں چھکیندا کھڑا، ݙیکھ گھنو۔ اے جوان دا تے میری اینگل کوں در چلا، میں کہا میں چھکیندا، ٹینشن نہ گھن۔ اوہ میں چھکیندا نہیں، کہنا چھکیندا نہیں، میں تہاکوں ݙکھاوݨ وی چھکیندا پیا۔ تے ول میں کہا میں چھکیندا، ݙیکھو، ہݨ اتھوں چھک کے تے ادھر رکھیندے کھڑے۔ ہاں، تیری خیر۔ ہݨ جلدی جلدی چھک گھنسوں۔ ہاں۔ پھسیاں پئین میری لکڑی وی۔ واہ، گند مٹی ݙیکھو۔ ساری مٹی ہے، ہنگو رومال میں چاہے، رومال چاہے۔ نانگ اوئے دوستو، اڑے۔ اتھوں وچ اتھاں اتھاں نانگ بڑا میرے وچ، ایندے وچ۔ ویڈیو۔ اتھوں وچ وڑ ڳئے، ݙیکھ، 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 ݙیکھ۔ ایں جگہ دے وچ ڳئے۔ تلے لے ڳئے، بالکل تلے وڑ ڳئے۔ کالا جیہاں وݙا سارا موئی وچ نکلݨ پئے، میں یکدم ݙر ڳیا۔ پر او وچ تلے لے ڳئے۔ شکر ہے بچ ڳیا، اللہ دا لکھ لکھ شکر ہے۔ دل میرا کمدا کھڑے۔ دوستو، نانگ ول نکلے تے اساں انہاں کوں مار گھدے سے، ݙیکھو۔ اے او پراں کر۔ ایکوں ہݨ مار گھدے سے، لکڑی نکلے تے کل لکڑی ودھا، میں چھکیندا کھڑا ودھا ہی تھیا۔ تے ول ہݨ اے وچ نکلے نا، جیویں نکلے ول سٹے تے ڈھیما ٹکا کے۔ وہی آلے، اے وٹے مارے سے، آلے مارے سے، سوٹی ماری سے، تے ہݨ مار کے ݙیکھو۔ اے کل دا ݙرا کے تے پراں کر پاگل آ۔ کالے اوئے تلے، تلے کر، نال کر۔ اے ݙیکھ لو۔ ݙیکھو، اے ہݨ اتھاں مار گھدے سے ایکوں۔ تے ہݨ ایکوں کہیں جگہ بھا لینا یا کہیں جگہ سٹینا ایکوں دور، تاکہ اوہ جگہ کوئی زہر چ نہ پلاوے۔ ایکوں ہݨ سٹینا کہیں جگہ دور۔ اے ݙیکھو یار، اے نقصان تھیا پیا بہت زیادہ۔ اے ݙیکھو، ویگن آر گݙی بالکل لڳی پئی ہے۔ اے پمپ دے اُتے لڳی ہے۔ راجرام شہر دے نزدیک پمپ ہے، اتھیں لڳی ہے گݙی۔ دا چلے تو بیک کیمرہ لا کے چیک کرنا، چیک کرائے۔ گݙی دا کشا ہی کائنی بچا شودی دا۔ بالکل شودی لڳ چکی ہے۔ پمپ دے اُتے آ لڳی ہے، اڳیں دے وچ، ٹرالے چ لڳی ہے۔ شودی پھس چکی ہے۔ بندے شودے وچ، ڈرائیور وچ سمیت پھسا ڳئے شودا۔ بہت زیادہ نقصان تھی ڳئے۔ ڈرائیور دا چا کے والا ایمرجنسی وارڈ ڳئے۔ گݙی تھوڑی جئی نہیں بچی، ذرا ہے کہ نا، ساری گݙی مک ڳئی ہے۔ دوستو، اڳے میں اپݨے رشتہ دار کوں سوٹ سیویوݨا ہامی تے او ہݨ آہدے میرے کول ٹائم کائنی۔ تے ول میں چا آیا جو رانا صاحب کول، رانا پرنس ٹیلر ماسٹر۔ رانا محمد شہباز، پر نہیں، دکان دا نام پرنس ٹیلر ماسٹر۔ او جوان پچھے جو لُکا کھڑے، جیڑھا اصل انہاں دا استاد ہے، پچھے لُکا کھڑے تے باقی شاگرد سارے اڳاں ٻیٹھے۔ ایݙو سوٹ ہن، سوٹ تیار کر ݙتے جی۔ عید بقایا کتنی ݙینہہ پئے؟ 4 ݙینہہ۔ او 2 ݙینہہ تے 3 ݙینہہ تے 4 ݙینہہ۔ چلو 3 ݙینہہ رکھو چا۔ 3 ݙینہہ بقایا عید کوں پئن تے سوٹ ارجنٹ تیار تھی چکے ہن۔ تے ساݙا ذرا جیڑھا رشتہ دار تھوڑا جیہا کریندا پئے نخرے یار، میں کہ نخرے توں کیتی رکھ۔ تے ساکوں درزی سائے، تیکوں نخرے سائے، او تیکوں کپڑے سائے۔ نخرے نہیں۔ تے ہݨ کپڑے چینے ہیں، آہدے لیٹ آ ونڄو، استری بدل دے ول چا کے ونڄو۔ تے اتھیں کرنے اڄ دی ویڈیو، امید کریں تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی، اگر تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں سبسکرائب ضرور کرو۔ ملسوں نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔